السلام علیکم۔ واجہ توجہ کنیت، خون انسانی زند ءَ مزنیں اثرے دور دنت۔ خون ورگ ماں گوستگیں پیشی انسانی راجاں وت مہ وتی بنیاد بوتہ۔ وت مہ وت ءَ گری ناوندہیں راجانی تہا دراہیں تعلق ٹہینتگ انت۔ بلوچی بتلاں چہ سہرا بیت کہ بلوچ راج ءِ تہا وت مہ وت ءَ، وت مہ وتی سیادگندی و عزیز دوستی یک محکمیں رہبند و پیشی دور نوبتاں اے رہبند باز محکم بوتہ۔ اے ڈولیں کرد ءِ بتل بچاریت۔ وتی جنگ ءَ گریوگ نیست۔ وتی کشیت روچ ءِ سرا دور نہ دنت۔ توجہ بکنیت، شپاک ظرف وے شروع بنت۔ نود اگہ نگوارنت، ساچانش وش انت۔ چہ دگرے گیوار ءَ وتی گیوال۔ وشیاں خاتونیں جن نوش انت، سکیاں برات گوں مرکباں اوشتنت۔ لیا، ہما لیاز انت، لیاز براتانی، نوکراں نشارانی۔ چہ دیدگاں ساہ دوستر انت۔ چک ءِ بدل چک انت، بلے براس ءِ بدل گار انت۔ ناخن چہ گوشت ءَ جدا نہ بیت۔ وتوار وارث آباد۔ وتوار وارث آباد۔ بنگوئیں براتانی بدل برازاتک نہ بنت۔ برات پہ گواراں دیریں دیر انت۔ برات پہ گواراں دیریں دیر انت۔ دیریں دیر انت۔ دیریں دور انت۔ برات پہ گواراں دیریں دور انت۔ برات پہ برات ءَ زاتگیں گوک انت۔ برو ایزبان بے دوڑ ادا انت شیرا۔ برو ایزبان بے دوڑ، بے دوڑ ادا انت شیرا۔ برات اگہ کور انت، گہاری امیتوار انت۔ برات دور سات، دور سات۔ برات اگہ لیگار و پچارماتیں مہرے چہ کلیں عالماں زیاتیں۔ برات اگہ برات ءَ شان کنت، برات اگہ برات ءَ شان کنت چیری، آگبت یک روچے ردی زوریت۔ دست کہ پروشیت، ہڈی بند انت۔ دست کہ پروشیت، بڈی بند انت۔ دست کہ پروشیت، بڈی بند انت۔ دشمن و بیرگیری موردا۔ بلوچی دورانی رد ءَ ہون ءِ بدل ہون انت۔ پمیشا بیرگیری بلوچی کردار ءِ یک سک کوہنیں بہرے۔ بیر و دشمن ءِ باروا بلوچی راجی پکر و لیکہ چی انت؟ ایشی ءَ چہ بلوچی تواریخ و بلوچی شاعری ءَ جوانی ءَ پدر انت۔ بلے بلوچی بتل چہ بلوچی راج ءِ اے محکمیں دود ءَ شمشکار نہ انت۔ اے سنگاں بلوچی بتل ءِ جامگ پوشتگ ءُ شکائی انت۔ بیر پہ دیری نہ روت۔ سنگ اگہ چاتانی بن ءَ ریزنت، کینگ چہ مردانی دل ءَ کنزنت۔ سنگ اگہ چاتانی بن ء ریزنت، کینگ چہ مردانی دل ء کنزنت۔ بیڑ بلوچانی تا 200 سال ء رسیں آؤگ ء دود دو دنتان انت۔ بیڑ بلوچانی تا 200 سال ء لسیں آہوگ دو دنتان انت۔ پت کشتگاں اوست نہ بیت، ہونی پہ سانگ دوست نہ بیت۔ ایشی پد واناں توجہ کنیت۔ پت کشتگاں اوست نہ بیت، ہونی پہ سانگ دوست نہ بیت۔ منتاں چہ جنگ دوستیں مزاری براس نہ بنت۔ دشمن اگہ مورے مزاری بزانے۔ مدگ اگرے وتی بانزلان سرینیت۔ در مورد بہادری، در مورد بہادری، شجاعت، گوشنت کہ چہ مردگیں شیر ء زندگیں روباہ گہتر انت۔ چہ مردگیں شیر ء زندگیں روباہ گہتر انت۔ و سر بروت، کول مروت۔ مردان چم سہر انت۔ مرد گوں مرد ء ڈیک وارتہ یا مرد گوں مرد ء ٹوک وارتہ۔ زالاں کہ شارے کتیں، جاہ شلی ء بستیں۔ مرد پہ نام ء مریت، نامرد پہ نان ء۔ مرد پہ نام ء مریت، نامرد پہ نان ء۔ ہر کس وتی مرد و بگا پجا کاریت۔ مرد وار بہ بیت، گار نہ بیت۔ شپ ء ترس گنوکی انت، گنوک ء چہ ترس۔ عیب مہ باسکانی کہ کمان تیر نہ بارت۔ توکل ء مرد ء را خدا یار انت۔ مردی توکل میلینی، کاران خدا وت جوڑینی۔ مرد توکل میلینی، کاران وت خدا جوڑینی۔ چہ بلائے بیما بلائے لاپ۔ در مورد مہر دوستی ہم گوشی، مہر پہ بہا گپت نہ بیت۔ دل ء گوں دل ء راہ انت۔ دل کہ نہ کشیت، نان نہ پشیت۔ دوری و دوستی، دوری و دوستی۔ آک دلی دستاں پہ جپاہاں رنج نہ بنت، پہ نشاراں نیاداں گم تالان نہ بنت۔ آ کہ دلی دوستاں پہ جپاہاں رنج نہ بنت، پہ نشاراں نیاداں گم تالان نہ بنت۔ یار ہما انت کہ دائم ء یار انت۔ یار ہما انت کہ دائم ء یار انت۔ دوستی پہ زور نہ بیت۔ دوست منا دوست ء خاطر ء دوست انت۔ دوست منا دوست ء خاطر ء دوست انت۔ دل کوتلی چیزے نہ انت۔ زر ء مدے و زر ء زوال مکن کہ زر داتگیں برات نہ بنت۔ در مورد ذات ذریات ہم گوشنت، کم ذات وتی کمی رگ ء کشیت۔ کم ذات وتی کمی رگ ء کشیت۔ گوات کتگ کیہا پہ دو من دانا۔ گوات کتگ کیہا پہ دو من دانا۔ تو جنے کیہا تو میاری ئے، کیہ ترا جنت ہم تو میاری ئے۔ دو پادے مات ء شر کن، چار پادے پت ء۔ دو پادے مات ء، دو پاد مات ء کشیت، چار پاد بہ پت ء۔ ہر و ہسپ بروبر نہ انت۔ منتواراں واجہ، باریں شان گوشدارے، شان دوست بیں اگہ نہ۔